بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ تساں ݙیہدے پئے ہو ساݙا لاسٹ پارٹ سولر دے حوالے نال۔ میرا بھراؤ، تساں ݙیہدے پئے ہو کیویں اساں سولر کوں مینٹین کریندے پئے ہوں، کیویں تہاکوں صورتحال ݙسی سے اساں۔ ہݨ ݙیکھو، اساں کھولے سے اپݨا سولر پینل، تلے کیتے سے انہیں کوں، ہیکوں واش کرݨ کیتے۔ واش لازمی، کیونکہ انہیں اتے مٹی ٻہوں چڑھ ویندی ہے، جیندی وجہ توں اساں ایکوں کھلیسوں۔ کھول تے صاف، پہلے ایکوں ویپر دی مدد نال اساں ایکوں صاف کریسوں، کیونکہ مٹی لہہ ونڄے۔ ݙیہدے پئے ہو اساں ویپر مار تے یعنی دھول مٹی ساری ختم کریسوں۔ ٻہوں ہی دھوڑ مٹی چڑھ ویندی ہے، کیونکہ دیہاتی ایریا ہے سارا۔ ویپر مار تے اساں ہن اتے پاݨی مریسوں، پاݨی مار تے ولا جیڑھا نا تہاکوں اڳوں تے ݙسیسوں۔ صفائی دے نال ہن ایمپیئر فل تھی ویندن، زیادہ تھی ویندن۔ صفائی لازمی ہونی چاہیدی ہے، کیونکہ ان اتے گرد غبار ٻہوں زیادہ چلدے۔ اساں ہک سائیڈ تے کر کے ادھ اتے ادھ باقی جیڑھے تلویں پلیٹاں انہاں کوں صاف کیتے، ولا دوبارہ انہاں کوں پور تے کر تے ݙوجھی طرف ایکوں تلے سائیڈ تے پرلے پاسوں ولا صاف کریسوں، ولا ہن اتے وی اے عمل جیڑھا دہریسوں۔ ویپر دا مقصد اے ہوندے جو اتلی مٹی ڈھہ ونڄے، جیڑھے پاݨی مارو ولا سارا جیڑھا نا کلیئر تھی ونڄے، صاف تھی ونڄے۔ تساں ݙیہدے پئے ہو پچھوں صاف تھیندی آندی ہے، بہترین تھیندی آندی ہے۔ صفائی نصف ایمان ہے، تے ہنے واسطے وی صفائی لازمی ہے۔ ویسے صفائی اچ خوبصورتی ہوندی ہے۔ ہݨ تساں ݙیہدے پئے ہو اساں اپݨا میل فیمیل جوائنٹ کریسوں۔ میں ہک میل چا تے ویسوں، فیمیل اچ لیسوں، موٹر دے نال اٹیچ کریسوں۔ اے میل فیمیل لیندے پیوں سئیں، میل فیمیل لڳ ڳئی سر۔ سارا کم اوکے تھی ڳیا، کیوں پلیٹاں صاف تھی ڳیاں، سارا کجھ فائنل تھی ڳیا۔ ہݨ وارا انورٹر دا، تہاکوں انورٹر دی طریقہ ݙسیسوں، انورٹر دی صورتحال ݙسیسوں۔ انورٹر کوں ہک باکس اچ رکھیا ویندے تاکہ، کیونکہ سارا دارومدار ہیندا ہوندے، کرنٹ وی ہیندے اچ ہوندے۔ تے اساں ہیکوں جیڑھا نا لکڑی دے نال فکس کر کے پچھوں لوہے دے وچ لایا ہویا ہے تاکہ ارتھ نہ آوے پوری ٹرالی دے وچ۔ اے ݙیہدے پئے ہو اساں چلا ݙتے، رن کر ݙتے انورٹر کوں۔ موٹر چل ڳئی ہے صاحب۔ پاݨی دی صورتحال تساں ݙیہدے پئے، ماشاءاللہ چنڳا کنڈیشن وچ پاݨی ہے۔ 24 دا پینل ہے، 15 دی موٹر ہے، پاݨی دا ماشاءاللہ چنڳا پریشر ہے۔ ہݨ تہاکوں میں پاݨی دی پوزیشن چیک کرویسوں۔ اے سر پاݨی the position ہے۔ اے سارا لائٹ دی طرف رخ تھی ڳئے سر، لائٹ دو کر ݙتے سے۔ جس طرف سورج ہووے، پلیٹیں کوں ہوں طرف گھما ݙیندوں سئیں۔ ساکوں بڑا فائدہ ہے ایندے وچ۔ سارے ڈیزل کنوں جان چھٹ ڳئی ہے، ٻہوں ہی ڈیزل کھپدا ہے۔ ٻہوں ہی۔